مرحبا بكم. مرحبا مها. السلامة. مرحبا سوار، تقوى، رمز، دعاء، نورس. سافا لاباس عليكم؟ إيمان، مرحبا. بيان. وي إيمان، فما شكون بدا فما شكون ما بداش. أنا واحد من الناس في الكلاس مازلت ما بديتش في ليزومتري. باهي. مرحبا شهد. جو سي با، معرفش مسيو رمز. بدينا في الديبلاسمون لانتي ديبلاسمون. ايه كملتوا البروغرام معناتو. اش ميزال فيه؟ شوية لوغاريتم على الاكسبوننسيال، شوية انتجرال، كاو تقرطس البروغرام. صح عليكم. presque dérivabilité باهي. فما certainement ما نعرفش اسكو الناس الكل تقرا كل يوم ولا كيفاش. اي انا ورس، انا كيفكم، انا في الكلاس مازلت في الديريفابيليتي. اليوم عملت شوية على ديريفي سكسيسيف. كاو قاعد نصلح في سيري تاع سويت. انا واحدة واحدة. العام مازال طويل. العام مازال طويل. ليزامتري دونك ولات une partie très importante في البروغرام officiel puisque قاعد déplacement وليزومتري. déplacement حكاية معناها سهلة بالكل. déplacement فيها شوية كور وشوية دونك واحد ماذا به يقرأ بتأني معناها ما يبرفتوش. جو سي با، ما نعرفش كل واحد وكيفاش. كل واحد كيفاش يقري. انا واحد من الناس من نزربش، نحاول نفسر اكسيتيرا. دونك مازلت بشويه بشويه. دونك ميزان عندنا معناها الوقت باش نكملوا البروغرام بسهوله. معناها مش لازم نزربوا وبعد نخدموا سيريات دي زيكزارسيس هكاكا. جو سي با كل واحد كيفاش الاستراتيجي نتاعو. توت فاسون. بيان. جو سي با، فما برشا عملوا ديبلاسمون. فما شكون كملنا البيجيكسيون بريسك ليزومتري. الصوت بتاعي مش واصل. توا شنو أحواله الصوت؟ أنا عندي 7 الصوت. باهي. هيا شنو نعملوا يا جماعة؟ دونك نبداو بالديريفابيليتي ولا بالليزومتري؟ لا مش كون بو بولي، غنشوف. فما برشا قالوا ايزومتري معناها. باهي. اوكي. هيا نبداو بالليزومتري. نتوكلوا على ربي. توكلوا على ربي بالليزومتري. نسيش نشوفها بشوي بشوي. مش خاص كان نخدموا الكل. باهي. نبداو نتوكلوا على ربي. Donc, premier exercice, فيه 3 questions. Alors, qu'est-ce qu'il commence? Il commence par les données suivantes. ABC est un triangle rectangle isocèle en B, et F, c'est une isométrie différente de l'identité du plan, telle que l'image de l'ensemble ABC, c'est l'ensemble ABC. والله مازلت ما عملتش شيء، مازلت ما حضرتوش الكور بتاع الديزومتري. بديت فيه وبعد دخلت.
تو نشوفوا شنو نستحقوا في ليزومتري نخدموا مع بعضنا أنا. باهي باش نحاول نركز على ليزومتري خاطر ديبلاسمون حكاية فارغة. اش معناها حكاية فارغة؟ مش معناها سهلة، معناها الخدمة مع ديبلاسمون أسهل من الخدمة نتاع ليزومتري. هذا شنو نقصد. باهي عندنا دونك une isométrie ماهيش l'identité telle que l'ensemble ABC c'est globalement invariant par F. معناها اش معناها globalement invariant؟ معناها l'image نتاعو يقعد هو بيدو من غير par exemple l'image de chaque point يقعد هو le même point. نعرفش est-ce que vous comprenez ou non. لا مش فيكس. مثلا كي نقولوا احنا une droite et la droite AB est globalement invariante par une isométrie مش معناها l'image de A c'est A et l'image de B c'est B. نجم تكون l'image de A أي point أخرى في الدروات لا هي ال A لا هي ال B والimage de B كيف كيف. Bon donc عندنا F est une isométrie. F différente de l'identité où F de AB c'est هو بيدو ABC. ايش معناها الكتيبة الثالثة؟ الكتيبة الثالثة دي معناها l'image de A ينجم يكون واحد من ثلاثة أما A ولا B ولا C ainsi de suite. d'accord معناها F de A ينجم يكون أما A ولا B ولا C. F de B ينجم يكون A ولا B ولا C. l'image de C هو يكون A ولا B ولا C. مش معناها l'image de A c'est A l'image de B c'est B l'image de C c'est C. Sinon, تولي donc l'identité du plan est donc différente de l'identité du plan. B. Première question. Montrer que l'image du paire AC, c'est le paire AC. À partir de ces données, on va montrer la chose suivante. F de AB هو AB. ايش معناها؟ معناها l'image de A ما تنجمش تكون C والimage de B ما تنجمش تكون C. Alors, comment résoudre ce problème? شكون عنده فكرة ترى؟ فما إلياس. إلياس. إلياس الميكرو محلول. هيا تحل كلام قول. نبدأ مش قاعد نسمع في حد شيء. سي ديزولي. تسمع فيا هيك؟ شبيني أنا الميكرو متاعي شبيه؟ لحظة برك. أوكي. إلياس مرحبا. تسمع فيا؟ تو نسمع فيك. أوكي. اف دي هذيك بينك كولاك اف دي ا اف دي سي ايجال ا بي او بي سي او ا سي كار ا ديفيرون دو سي الور اف دي ا ديفيرون دو اف دي سي. عاود لي. بينك كولاك مسيو اف دي ا اف دي سي ايجال ا بي او بي سي او ا سي. تنجمش تفسر بين اوتر ميثود بلو سامبل إلياس خاطر راهو مش كلي مش تفسر خاطر بو لا نقرا لك في الريداكسيون كلني. لا اعطيني الفكره. ما تقرنيش من الورقه. كيفاش انت توا باش تحل المشكله هذيا معناها. باهي اف دي ا اف دي سي ديفيرون دو ا بي مسيو على خاطر الا بي ديفيرون دو ا سي هو معناها اللي راسين دو ا بي ديستانس. effectivement دونك ما حتى ما غير دونك سي ليبوتينوس دونك ديما اكبر من اي راسين دو ا بي
Oui, donc l'AC, c'est différent de AB, ou l'AC donc est différent de ce qu'on a, de BC, hein, De donc BC, oui. un des triangles rectangles isocèles, donc un des B, un A, un C. Donc c'est différent de AB et différent de BC. Donc l'image de l'AC, mais j'aime Ah, c'est les AB, les BC, la BC, oui. puisque c'est une Géométrie. isométrie. Ouais. D'où on a une seule chance, c'est que f de AC, c'est AC. Ah, فهمتوا الفازة ولا ما فهمتوهاش؟ C'était par élimination. Donc, on a donc trois cas. On a l'image d'un segment, si vous voulez, puisque le A ou C, نجموا يكونوا deux extrémités d'un segment. Donc, l'image d'un segment par une isométrie, c'est un segment qui lui est isométrique. Donc, puisque l'image نتاع AC, les extrémités نتاعو باش يكونوا deux points بالثلاثة ABC. Donc, puisque AC est différent de AB et AC est différent de BC, donc on a une seule chance, c'est que l'image du segment AC, c'est le segment AC. Et par la suite, l'image du pair AC, c'est AC. ايش قلت؟ لا ما فهمتش شنو هي البروبريتي نتاع ليزومتري اللي استعملناها. سي لا كونسيرفاسيون دي ديستانس، سي sa définition. Donc اول ما نبداو on a définir une isométrie, donc c'est une application du plan dans lui-même qui conserve les distances. معناها باش تكون une isométrie, donc il suffit qu'elle conserve les distances. On a l'image du segment AC, يلزم يكون un segment qui lui est isométrique. Puisque l'image نتاع ال A و C ما ينجموا يكونوا كان بوان من الثلاثة A و B و C, donc ما ينجموش يكونوا لا AB. علاش؟ خاطر ال AC est différent de AB, puisqu'il s'agit d'hypoténuse ici. On a donc l'inégalité triangulaire, c'est-à-dire l'AC, c'est strictement supérieur à BC et strictement supérieur à BC. Et par la suite, donc, l'image du segment AC, c'est le segment AC. C'est clair؟ باهي، واضح ولا؟ ايه والناس الكل. نعرفش رامز عندك هنا؟ رامز، أسلام سي. مرحبا يا رامز. بس يعني حاولت خدمت يعني أما أطول عملت حاولت باش نبين أن اف دو بي ديفيرون دو أ و ديفيرون دو سي. ايه كيفاش عملت؟ عملت on suppose que f de b égale à a, alors f de a appartient entre accolade et b et c. ونخدم على f de a égale à c المرة الأولى نلقاها سي بوزيسيون غالطة، ونخدم على f de a égale à b نلقاها سي بوزيسيون غالطة، هذه الأولى. ومن بعد نعمل on suppose que b égale à c ونخدم على supposition f de c égale à a و f de c égale à b نلقاها غالطة مسيو. نعمل دو f de b différent de a و f de c différent de a. فهمتك، جوست خدمت avec la même idée mais طولتها شوي لا أكثر ولا أقل. وي عملت conjonction syndical مسيو. أي لا لا أوكي، ما أي بون سي ça va طويلة شوية لا محالة، mais c'est correct. وي مسيو معناها قلت لك طويلة شوية. تاع مونطري، اي تاع مونطري. بون هنا راهو شوفوا في ليزومتري، بالنسبة لليزومتري نحاولوا باش نلقاو لي مويان لي بلوس، حتى مش في ليزومتري، في السؤالات الكل اللي باش نجاوبوا عليهم نحاولوا ديما نلوجوا على الطريق الجواب الاسهل. بيان سور باش ناخذوا الجواب، باش نسمعوا الجواب الطويل، بالكش فيه ان تروك تفيدنا، مي ديما اون شيرش دونك دو ريبوندر بار لا مانيير لا بلو كورت اي لا بلو سامبل. وي يا رامز يعطيك الصحة، داكور ميرسي برافو. باهي، ريهام قالت on peut dire que l'isométrie conserve tout. tout هذه ما عندها حتى سونس. معناها conserve tout؟ donc عندك les propriétés نتاعك، donc conserve le produit scalaire, conserve donc le barycentre, l'alignement, l'orthogonalité, le parallélisme, le contact. هذا هو. ما conserve tout، je sais pas tout شنو تقصد به tout.
مثلا l'isométrie ne conserve pas les mesures des angles orientés par exemple. تدخل لي تو هنا donc تولي فما إشكالية. مثلا في les angles une isométrie conserve les mesures des angles géométriques. أما les angles orientés لا. بعد في الديبلاسمون باش نوليو نعملوا classification بين les isométries qui conservent les angles orientés نسميوهم des déplacements et celui qui oppose les mesures des angles orientés نسميوهم des antidéplacements. Ben. Donc, on a montré que l'image de l'ensemble formé par les deux points AC, c'est l'ensemble formé par les deux points AC. Nous allons la deuxième question. Montrer que F est une symétrie orthogonale. Bon, donc les isométries. Les isométries, فما الانواع فما برشا معناها لا بلوبار فما نوع برك جديد الانواع الكل الاخرين نعرفوهم شكون من الايزومتري دونك bien. Donc les isométries, la première اللي هي peut-être ما نعرفش شفتوها عملنا ولا ما شفتوهاش هي l'identité du plan. L'identité du plan هذه l'application qui est au point M associé donc lui-même معناها كيما les fonctions x associées x هذيك تسمى l'identité de R معناها l'image هو بيدو l'antécédent. Donc l'identité du plan بعد بعد l'identité donc فما السيمتري orthogonale بعدها symétrie orthogonale بعدها translation بعدها rotation. Bon, symétrie centrale c'est un cas particulier mais la rotation معناها كي ناخذ rotation نقولوا بي ترجع donc symétrie centrale. Donc هذوما les isométries باش تزيد لهم واحدة جديدة تتسمى une symétrie glissante وتوقف غادي. Donc les isométries هما هذوما. في الاخر كيفاش نوصلوا لهم bien sûr donc كل واحدة عندها les propriétés نتاعها. Donc il suffit de suivre le cours dans le chauffe occupé chez les exercices comment reconnaître donc la caractériser une isométrie. Bon, fait l'isométrie donc pour qu'elle soit bien définie معناها خاطر l'isométrie يلزمها 3 points non alignés et leur image. عندهم si عندنا هذه donc l'isométrie est bien déterminée donc فما une seule isométrie. Donc في الحالة هذه donc نجمو avec la donnée de l'exercice ou du problème, on peut reconnaître donc la nature et les éléments caractéristiques d'une telle isométrie. بالنسبة les données إذا أعطيني 2 points et leur image في الحالة هذيك donc ما فماش واحدة برك donc فما زوز donc يلزمنا نستعملوا les données باش نعرفوهم bien sûr on va supposer ainsi de suite. Ben. بالنسبة هنا symétrie orthogonale par quoi donc une symétrie orthogonale elle est caractérisée. Ben. Certainement, les macrages l'isométrie, il y a une difficulté, bien sûr. La classification des isométries. La classification des isométries, la classification par l'ensemble des points invariants. D'accord? On peut faire la classification des isométries à partir de leur ensemble de points invariants. L'isométrie, il y a des points invariants. Donc, isométrie ayant des points invariants. Ou femmes des isométries n'ayant pas, voilà, non pas de points invariants. Mais quoi que je un point invariant.
معناها l'ensemble نتاع les points M tels que f de M égale à M. Donc avec l'ensemble des points variants d'une application de façon générale d'une isométrie dans le cas particulier. Mais نرجع l'isométrie. L'isométrie إذا عندها un seul point variant. Donc un seul point invariant. C'est une rotation. Elle est une rotation. La rotation اللي يهمني في درس الإيزومتري هي السنتر نتاعها. بعد l'angle donc نستعمل donc et donc l'angle اللي يحب نطلعها donc يلزمني des autres données. الكور تاع l'isométrie uniquement باش يقول لي c'est une rotation de centre le point invariant trouvé. Donc مثلا هي un seul point invariant i. Donc ça sera une rotation de centre i et donc le non nul. D'accord. Ben توا اللي عندها deux points invariants. اللي عندها deux points invariants. Je dois lire. Bien sûr, deux points invariants distincts. شنو نجم تكون؟ عندك هنا deux cas. أما l'identité de plan ولا une symétrie orthogonale. Ben, donc deux points invariants, c'est l'identité ou la symétrie orthogonale. Ben, بالنسبة ساعات تلقاها deux points invariants, distincts bien sûr, هي différentes d'identité. Bon, différentes d'identité, كيفاش نعرفها différentes d'identité؟ مثلا je suis في الدوني نتاعي يعطيني une isométrie qui l'image de A égale à B avec A et B sont distincts. C'est fini. Donc f de A est différent de A, donc différent d'identité. لكن الكل تاعي يقول لي deux points invariants. تعطيني donc deux cas, أما l'identité du plan ولا symétrie donc orthogonale. Donc un des deux cas هنا. باش نحي l'identité, donc il suffit de connaître un point et son image, et l'image نتاعها تكون différente de l'antécédent. Bien. Je قعد هنا deux points variés, donc هذوما اللي عندنا les isométries اللي عندهم donc عندنا ثلاثة. Rotation, voilà, identité du plan, voilà, symétrie orthogonale. Tant J ou les isométries n'admet pas, voilà, n'a pas, n'a aucun point invariant. هنا فما زوز ou bien une translation de vecteurs non nuls. Allège de vecteurs non nuls. La translation de vecteurs nuls, toi, c'est l'identité du plan. Donc l'identité du plan, toi, les Indes, donc le plan Kemel, c'est invariant. Voilà, tous les points du plan sont des points invariants. Voilà, l'ensemble des points variants de l'identité, c'est tout le plan. Donc, on a une translation de vecteurs non nuls. Voilà, on a une nouvelle isométrie qui est la composée, s'appelle une symétrie glissante. هذه la nouvelle isométrie, la nouvelle application اللي نعرفوهاش قبل في les classes 3e, 2e, etc. شنو هي السيمتري glissante هذه؟ هي composée d'une translation du vecteur E avec une symétrie orthogonale de telle sorte que le vecteur E c'est un directeur de delta. Donc E, un vecteur directeur de delta. أنا كي تبدا عندك أنت une composée d'une translation et une symétrie orthogonale avec le vecteur de la translation direction tau هي نفسها la direction de delta, ça y est, c'est confirmé, c'est une symétrie glissante de vecteur E et d'axe delta. Donc elle s'appelle l'axe نتاعها وهذا سما donc son vecteur. Et cette décomposition donc commutative. Donc TU rond S delta هي égale à S delta rond TU. في الحالة هذه وقت تبدا U, c'est donc un vecteur directeur de delta. Donc هذه classification نتاع les isométries اللي عندهم point invariant. احنا في البروبليم نتاعنا باش نخدموا على الكلاسيفيكاسيون هذه
توا لقيناها احنا ليماج نتاع البير AC هو AC. كيفاش نطلعوه une symétrie orthogonale. Donc باش نخدموا على البوان invariant. Est-ce que cette application هذه cette isométrie عندهاش un point invariant؟ هاي شكون يقول لي؟ لا un point invariant. اش معناه un point invariant؟ معناها البوان يقعد هو بيدو، ليماج دو سو بوان يقعد هو بيدو. لا خلينا نطلعوا بوان ساعة، ما نطلعوا بوان، خاطر إذا عندها بوان انفاريون شنو تولي؟ تولي ثلاثة حالات. شوف كيفاش نعملوا الريزونمون تاعنا، نعرف كيفاش. ما قلتش ان بوان يونيك أنا. كي نلقاو عندها ان بوان انفاريون معناها باش تولي كلاسيفيكاسيون تاع ليزومتري هذه نتاع الجماعة اللي عندهم بوان انفاريون. شكونهم هما؟ اما روتاسيون ولا ليدونتيتي ولا سيمتري اورتوغونال. وبعد نعملوا باغ إليميناسيون، نبداو نحيو باغ إليميناسيون. باهي هنا اش قولكم كان نخدموا بون بروبريتي هي لا كونسيرفاسيون دو ميليو. وحنا لقينا ليماج دو AC c'est AC. Donc quelle est l'image du segment AC? Donc l'image du segment AC c'est le segment AC. موافقيني ولا لا؟ D'accord, puisque le pair AC باش يقعد هو بيدو، معناها البير باش يقعد globalement invariant. Donc l'image de A اما يكون A ولا C. انا ما يهمنيش فيه توا شكون A ولا C. المهم نعرف l'image du segment AC c'est le segment AC. Mais lorsque je pose مثلا I هو le milieu de AC. هكا ولا؟ هذا I milieu de AC. Donc implique que F de I هو le milieu de شكون؟ de AC. هكا ولا؟ ايش معناه؟ معناه ال F de I c'est I. Donc لقينا un point invariant هو le milieu نتاع segment AC. Donc le F نتاعنا donc une isométrie qui possède un point invariant. I اللي هو avec I هو le milieu de AC. نمشي للكلاسيفيكاسيون نتاع l'isométrie par leur ensemble des points invariants. Donc عندنا ثلاثة حالات. الحالة الأولى تنحات puisque في الدوني قال لي F différente de l'identité. Donc puisque F est différente de l'identité du plan, alors F soit une rotation, soit une symétrie orthogonale. Donc, je ne sais pas. Est-ce qu'elle admet un point? Allez, je comprends comme on sait qu'il n'existe pas un autre point invariant. Je comprends qu'il y a déjà un autre point invariant. Je ne sais pas. Et on a fait le raisonnement تاعي. شنو عملنا؟ خدمت على الكلاسيفيكاسيون تاع l'isométrie par leur ensemble des points invariants. طلعت لها un point invariant. وهي ماهيش l'identité. Donc قعدت لي deux cas. اما ال F c'est une rotation ولا ال F une symétrie orthogonale. لكن هو الكيستيون c'est une question claire. ما قاليش قال لي مونطري اللي هي orthogonale. Donc احنا مش نبينوها d'une façon directe. اما هي symétrie orthogonale par une autre propriété de la symétrie orthogonale. Par exemple, on montre que cette application a un autre point invariant. اي نجموش نطلعوا un autre point invariant. نجمو كنا نجمو هنا هذه نعملوا un autre raisonnement. فما شكون قال لي B c'est un autre point invariant. Donc نجمو في الريزونمون هذه طلعنا لها un point invariant مثلا un autre raisonnement. D'accord.
معناها فما plusieurs modes de raisonnement باش نجاوب على السؤال هذايا. الإشكالية هنا ما يلزمنيش نشد واحدة برك، ماذا بينا نجاوبوا بطريقة أسهل. كما بكري فما الميثود وعطانا رامز مثلا une autre méthode اللي هو بيدو قال راهي طويلة شوي. Bon, si je continue avec ce raisonnement, peut-être باش نطولها. باش مثلا on va supposer, je vais procéder par l'absurde, je vais supposer que f c'est une rotation. ويلزم نلقى une absurdité. Donc f ماهيش rotation, enfin c'est une symétrie orthogonale. هذه c'est un raisonnement. فما raisonnement أخرى. احنا طلعنا لها un point invariant. باهي. فما théorème باش تقول إذا هي isométrie وهي ماهيش l'identité on fixe deux points distincts, alors cette isométrie, c'est une symétrie orthogonale d'axe la droite qui passe par ces deux points. Alors, je vais comme théorème. Donc, il y a isométrie. Oui, il est différent de l'identité. Les a donné un. On fixe deux points distincts. Maintenant, f de A égale à A ou f de B égale à B, avec A distinct de B, bien sûr. Donc, هذه implique que f, c'est la symétrie orthogonale d'axe la droite AB. هذه théorème. احنا في التhéorème هذايا si on veut appliquer ce théorème نشوفوا les hypothèses اللي باش les vérifier. Donc عندنا isométrie, d'accord, différentes identités, d'accord, وقينا un point invariant اللي هي I. Est-ce qu'on peut déterminer un autre point invariant? شريف محمد قال لي B. باهي دونك انا raisonnement هذا باش يطول عليا مثلا. donc قيت un point invariant, donc نلوج un autre point invariant اللي هي B. كيفاش نبين B هي c'est un point invariant؟ كيفاش نبين B هي un point invariant؟ باهي فما بروبريتي أخرى باش نستعملوها. دونك احنا عندنا A وهذه B. باش نوريكم فازة هنا. دونك عندي هذه البوان A وهذه البوان C وهذه البوان B. من هنا دونك هنا A وهنا C وهنا B. دونك عندنا هذه معناها l'image de A باش يكون أما A ولا C، والimage de C باش يكون A ولا C. دونك l'image de B شو باش يكون؟ وعلاش؟ دونك علاش l'image de B ما يكون كان B؟ ما ينجمش يكون لا A لا C. خاطرها يا إلياس c'est une bijection. Puisque f de A C c'est AC ou f A C B اللي هو A C B ou f une bijection, donc on a nécessairement f de B CB. خاطر البيجيكسيون يا حنين exactement كان bien sûr البيجيكسيون يلزمني نفهم شو معناها une bijection. بالنسبه ما عندوش فكره على البيجيكسيون باش نعطيه une idée. عندك une application f من E, un ensemble de départ E, ensemble d'arrivée F. شنو هي l'application هي؟ l'application يلزم كل élément de l'ensemble de départ عنده une image unique de l'ensemble d'arrivée. Donc c'est une relation entre deux ensembles E et F, tel que à chaque élément de l'ensemble de départ, on associe un seul élément dans l'ensemble d'arrivée. Cette relation s'appelle une application. Bon, l'isométrie c'est une application. Donc on a كل antécédent, كل élément de l'ensemble de X نسميه عنده Y unique, image unique. هذه البيجيكسيون شنو هي؟ يلزم كي ناخذ un élément de l'ensemble d'arrivée يلزم عنده un antécédent unique. وقتها تسمى une bijection. كان هذه عندها un antécédent unique, si pour tout Y, si Y appartenant à F, donc Y possède un antécédent unique
X par F, donc F est dite une bijection de E dans F. Voilà, l'application F est dite bijective. Ainsi, on peut définir sa réciproque F-1. Donc, F est l'application qui est X associé Y égale à F de X. Donc, l'application réciproque, vu que c'est une bijection, bien sûr, et l'application notée F-1 est le chemin opposé, c'est-à-dire Y associé X اللي هي F-1 de Y. معناها في الكام تاعنا في l'isométrie إذا M associé M', la réciproque c'est M' associé M. D'accord. Donc في الحالة هذه مادام AC معناها الA ça y est l'image نتاعو désignée ومعناها الA l'antécédent نتاعو c'est désigné et unique و C كيف كيف peu importe شكون. Donc le B l'antécédent نتاعو ما ينجم يكون كان B على خاطر الA و C sont réservés. قبل يا نورس قبل ما تكون اون بيجيكسيون لازم تكون ابليكاسيون. ما نحكيو على بيجيكسيون لما تكون ابليكاسيون، نحكيو على ابليكاسيون بيجيكتيف ولا فونكسيون، والفونكسيون هي كا بارتيكولير من الابليكاسيون. داكور. بعد خلينا هكا ما ندخلوش شويه في التيوري، اما خاطر احنا كوم ايزومتري معناها في الايزومتري سي اون ابليكاسيون. فما شكون يسهلها يقولوا une transformation du plan. هي c'est une application, mais le plan dans lui-même, c'est-à-dire à tout élément du plan associer une image unique dans le plan. Mais toutes les applications du plan dans lui-même sont des bijections, exceptionnellement les isométries, par exemple les cas internes, similitude nahat. Donc احنا باش نقعدوا في الكام تاعنا في البروغرام اللي قعد في الكاتريام مات هما les isométries. Donc les isométries sont des bijections. Bien sûr, par élimination F de B c'est B. أنا قلت لكم علاش هاي الريداكسيون شوف شو تقول، باش تقول F de AC c'est AC. ايش معناها؟ معناها الA هذايا كإيماج عنده un antécédent unique réservé que soit A ولا C ما يهمنيش فيه. والC كيف كيف عنده donc un antécédent unique. Donc الB ما ينجمش يكون l'antécédent تاعو لا A لا C خاطر سي خذاو بلاصتهم. Donc le seul antécédent اللي قعد هو B, donc puisque F c'est une bijection, donc F de B c'est B. فهمتوا توا ولا؟ فهمتوا donc علاش F de B c'est B? Qu'est-ce qu'on a utilisé? On a utilisé le fait que F c'est une bijection. واضح ولا مش واضح؟ Est-ce que c'est clair? خارق العادة. Bien, نرجع للريزونمون تاعنا اللي احنا بدلناها لظروف باش نخفوا في الريزونمون وفي الريداكسيون تاعنا. دونك لقينا ان بوان انفاريون لو هو اي et un autre point انفاريون لو هو بي. شوف شنو نقول تو باش نكمل الريداكسيون تاعي. شوف شنو نقول، باش نقول اف سي اون ايزومتري باش نطبق التيوريم تاعي. اف ديفيرون de l'identité du plan. f de i c'est i, f de b c'est b. I bien sûr différent de b, je dois dire ça. Bien sûr le milieu de AC باش يكون différent puisqu'il s'agit d'un triangle. هذه elle confirme que f c'est une symétrie orthogonale. علاش سكت عملت طون داغي؟ خاطر غزرت السؤال الاخر. قلت انا تو كي باش نقولوا سيمتري اورتوغونال داكس بي وفي الاخر باش نجاوب. دونك قلت هنا نجاوب ونقول له سيتي سيمتري اورتوغونال. داكور. خاطر نورمالمون حقوا ديريكتومون حطهم كيستيون، يعني ما نطولش في الحكايه. ما نعرفش السؤال هو montrer que F c'est une symétrie orthogonale. Les hypothèses هذيا permet de conclure les symétries orthogonales. D'une, d'autre part, il donne l'axe. L'axe هو la droite qui passe par ces deux points اللي هما IB. Donc هنا في الكيستيون ثالث donc le F c'est S IB.
تقوى. أنا جايك يا إلياس. تقوى حل الميكرو متاعك. عاصمة مساء. مرحبا تقوى. مساء أنا عملت ميتات أخرى نحب معناها اسم صحيحة ولا؟ باهي. باهي أنا شو عملت مساء؟ كيف مساء بينت إنه الإف دو بي تيجال بي كيف كانت؟ باهي دونك شنو يبقى؟ وهي الإف ماهيش une identité du plan معناها الإف دو A donc f de A différente de A ou f de C différente de C. باهي شنو عملت بعد؟ f de A est égal à C و f de C est égal à A. عملت f moins 1 de C est égal à A هكا ولا؟ اللي هي نفسها f de C. و f moins 1 de A est égal à C اللي هي نفسها f de A. اش معناها f moins 2 C est égal à f de C و f moins 1 de A est égal à A. معناها f est une symétrie orthogonale. معناها f de x moins 1 est égal à f de x. فما حويجه برك تقوى هنا باش نقول لك يلزمك تفرق بين حاجتين. تفرق بين اف قلت لي اف موان 1 معناها كانك انت tu vas montrer que f moins 1 égale à f ولا؟ اي فوالا. اي صحيح. هذيا باش تكتب معناها كي باش تكتب لي زيماج تكتب كيل كو سوا اكس appartenant à l'ensemble مثلا هنا من البلان للبلان دونك هنا appartenant مثلا الاف نتاعك من او دون او. Donc, quel que soit x appartenant, f-1 de x égale à f de x. C'est équivalent que f-1 égale à f. أما أنا كان ناخذ un cas particulier مثلا f-1 de 1 égale à f de 1 ou f-1 de 2 égale à f de 2 هذه ما تعطينيش f-1 égale à f. Attention. فهمتي شنو نقصد؟ في الكا جينيرال اي لا تنجم تلقى دو فونكسيون الاف موان 1 والاف مثلا دو ابليكاسيون كوانسيد في دو بوان وما همش ما كوانسيد با بارتو. alors هما تكون بارتيكوليير معناها تزيدها اون بروبريتي معناها حبيت نقصد سيت امبليكاسيون دونك ماهيش صحيحه اون جينيرال. تنجم تتعمم يعني. اي ما نجمش. دونك انا قلت لك معناها بور كونكلور يلزم كيل كو سوا اكس خاطر f moins 1 égale à f معناها f c'est l'identité du معناها و f différente de l'identité خاطر عندك deux cas possibles اما f c'est l'identité du plan ولا symétrie orthogonale لكن عندك حاله اخرى راهو هنا f égale f moins 1 زاد باش نعطيك حاجه اخرى فما ثلاثه كي يعطيو f moins 1 سنترال. وي symétrie centrale. انا خممت فيها سيمتري سنترال مي قلت انه البي معناها هي ما هي كونستانت وسيمتري سنترال معناها فما كلمه واحده بركه معناها يعني ان فاريابل هو باش يحاسبك على الامبليكاسيون هذيك مش في يحاسبك على الامبليكاسيون. احنا نخدموا بالامبليكاسيون. شنو امبليكاسيون؟ عندك دي دوني امبليك ان ريزولتا. فهمت؟ تو انا كي كتبت امبليك اف سي اون سيمتري اورتوغونال لوش كتبت برشا حاجات. كتبت ليزومتري كتبت ديفيرون ديدونتيتي وكتبت اف دو ايغال اي معناها الاف كوانسيدون دو بوان ديستان هذو ما يكونفير كو اف سيمتري اورتوغونال. اما اف موان 1 ايغال اف كيل كو سوا اكس ابارتونون او ساعه لازمك تبين كيل كو سوا باش تقول اف موان 1 ايغال اف وزيد اف موان 1 ايغال اف ما تعطيكش الاف اللي هي دونك سي سيمتري اورتوغونال. دونك حتى كان هي ماهيش ايدونتيتي تنجم تكون اون سيمتري سنترال. دونك هنا tu vas montrer اللي هي ماهيش سيمتري سنترال وبعد باش تكونفيرمي اللي هي سي اون سيمتري اورتوغونال. فهمت؟ دونك احنا ديما في الريزونمون تاعنا ما يصيرش نحاولوا في الدار ونخدموا ونشوفوا لي فاي معناها كان فما فاي فيهاش معناها فاي معناها ما عنديش ان سبور نستعمله ما عنديش ان تيوريم دو كور كي معناها مو بيرمي دو كونكلور. هذا باش يخليك تعرف غلط ولا صحيح. راهو ما نخدموش انتويتيفمون خاطر انتويتيفمون تنجم تستعمل ان تيوريم مثلا مش تبدا هي صحيحه وانت استعملت ان تيوريم مش موجوده في البروجرام مثلا اون سيبوز. دونك انت ديما تلوج على تيوريم. دونك انا شنو لوجت هنا؟ لوجت على التيوريم تاعي هذاك اللي هي جابت لي الفكره باش نخدم بلي بوان فاريون.
هذاك علاش الكور نتاعكم بالاخص نتاع ليزومتري، تو الكور اللي ياخذ دي فورمول وكذا مش مشكل، اما ليزومتري كور ماذا بكم الكور وتكتبوه بيديكم، فما شكون يلوج على الريزومي دو كور مش مشكل ريزومي، اما انا ننصحكم الكور تكتبوه بيديكم. ايش معناها تكتبوه؟ معناها تاخذوا الكتاب نتاع الكور وتاخذوا لي ريزولتا دو كور وتكتبوهم قدامكم وتحطوهم قدامكم بس خط اليد، خاطر كي تكتبهم مره ولا اثنين دونك خير من تاخذهم حاضرين. هذا يمتي كونسي واضحه. عايش مسيو، شكرا. شكرا، حتى انت يعطيك الصحه على التدخل نتاعك بيان سور. دونك اذا فما حاجه نتدخلوا باش نشوفوا صحيح ولا غلط ونناقشوا مع بعضنا. الياس شنو الميثود نتاعك في سفيسه باش نتعداو ليكزيرسيس من بعد؟ باهي مشي في سافيس f de a c est égal à ac, f donc f de b est égal à b car f est une bijection f fixe b et f différent de identité. Donc premièrement f est une symétrie orthogonale ou deuxièmement leur est égal à la rotation d'angle différent de 0. On a monsieur r de a différent de a et r de c différent de c. Alors R de A est égal à C et R de C est égal à A اللي هي تعطينا l'angle BA BC congru à BC BA واللي هي C فوست معناها الروتاسيون نحا تقعد لنا كان سيمتري orthogonal. باهي ممتاز جدا يعطيك الصحة. باهي اوكي اوكي باهي سي اون ميثود. باهي فما حاجة هنا رومارك هنا الياس وجماعة الكل، شوفوا كي نخدموا في ليزومتري خاطر هي ليزومتري الناس الكل تدخل لونغل اورينتي على خاطر يحبوا يخدموا بها الديبلاسمون، يحبوا يمشيوا للديبلاسمون فيسا. شوف تعرف الفرق بين ليزومتري والديبلاسمون شنو هو؟ ليزومتري نخدموها دون ان بلان مش اورينتي، دونك دون ان بلان كيلكونك معناها ما يهمنيش في لونغل، معناها نخدموا غير اونغل اورينتي. لونغل اورينتي تدخل كي باش نعمل الكومبوزي نتاع دو سيمتري اورتوغونال باش نطلع لونغل، وهذايا نخدموه اكثر استعمالا باش نستعملوه في الديبلاسمون. بالنسبه لدرس ليزومتري ينجم يجيك لينونسي نتاع ليكزرسيس يقول لك في البلان وما يقولكش اورينتي، دونك انت تثبت كان لو بلان اورينتي دونك تنجم تستعمل لي زونغل اورينتي وقتها الريزونمون تاعك تولي علاش هو صحيح اللي عملته حتى انت تو فا سوبوزي كو لو بلان اورينتي وتخدم، فما حتى اشكاليه معناها كان انت تحب تقول اون سوبوز كو لو بلان اورينتي وتخدم لي زونغل اورينتي، لكن لي زيكزارسيس نتاع هما شويه راهو المشكله في لي زيكزارسيس تاع ليزومتري شويه، وانا خوفي معناها خايف عليكم كان ما تخدموش ليزومتري ياخذوكم باكزارسيس ليزومتري شايح، وهي صعيبه شويه. لا صعيبه شويه خاطر جيت مره عطاو كيستيون ولا دو كيستيون وبعد لي كيستيون الاخرين عملوا ديبلاسمون ما ينجموش يعملوا هكاك سينو يعملوا كارثه، فهمتني؟ معناها ليكزارسيس حتى كان يمشي يسالوكم يسالوكم سؤال ولا اثنين خاطر فازه كيما هكا جات في باك معناها نتاع لونسومبل دي 3 بوان وكيفاش تطلع ليماج دو سي اسي نفس الفازه معناها تخدم بالريزونمون وبعد دونك رجع للديبلاسمون وحكايه ديبلاسمون. احنا دونك ليزومتري اذا نحبوا نحطوه في اطار ونخدموا ايزومتري على خاطر بعد في الدرس الثاني اللي هو ديبلاسمون باش تسهل الامور، باش تسهل على الاخر. دونك نوسعوا شويه بالنا في لي زيكزارسيس خاطر هما مش برشا، نحاولوا نفهموا الكور لي كيستيون نحاولوا نخرجوا منه الكور. مثلا كيستيون كيما هكا خرجنا منه برشا فازات تاع بيسيكسيون تاع التيوريم كيفاش نطلعوا سيمتري اورتوغونال انسي دو سويت. دونك هذا لوبجيكتيف. اوكي مالغري الفكره نتاعك صحيحه. دونك انا واحد من الناس استعملتها معناها في ميثود استعملت الحكايه هذيك، وديما نعملوا فارياسيون تاع لي ميثود جوست باش نكتشفوا الكور نتاعنا لا اكثر ولا اقل. اوكي الياس يعطيك الصحه برافو. بيان لا باك عملناو سي ديبلاسمون ما جاش ايزومتري شاح، لا ديبلاسمون انا عملناو جا على ديبلاسمون ما جابش ايزومتري. اما فما باك نسيت قداش جا فيه اون كيستيون ظهر لي ولا دو على ليزومتري وبعد دونك تقلب دونك ديبلاسمون اكزرسيس سايتي على 4 بوان جو كرو. تو تخدموه سيغتينمون هاك شفتوا منه دونك لمحه معناها فازه كيما هكا.
Bien. Alors, نتعداو l'exercice اللي من بعده. Bon, l'exercice اللي من بعده. وانا déjà عطيت des exercices خفاف شويه donc juste باش نشوفوا quelques propriétés de cours. ما نجموش نعملهم بالكل sinon donc نحاول donc نشوف des exercices باش نشوفوا des autres propriétés. Bien. L'exercice الثاني donc dans le plan orienté, هنا عطانا plan orienté, c'est-à-dire هنا on peut travailler avec les angles orientés, certainement باش نطلعوا l'angle ainsi de suite. On donne un carré direct ABCD de centre O et IJ les milieux respectifs des segments AB et CD. Premièrement, identifier l'isométrie F SIJ rond SAD puis SAD rond SIJ. هنا في l'isométrie بعد ما نستعملوا classification تاع l'isométrie, classification par les points invariants ou par les composés متاعها. Donc هنا c'est la composition des isométries. Bon, هنا عندي la composée de deux symétries orthogonales. Ben, هنا aperçu ظريف على الكور. Donc عندك deux symétries orthogonales. هنا شنو تعطي؟ هنا تعطي حاجتين. اما translation في حالة الدلتا parallèle à delta prime ولا rotation في حالة الدلتا والدلتا بريم 150 on a point I. انا حاجتي هنا الناتور فما ناتور هنا une translation هنكتبها translation. قبل كل شيء نلوجوا على الناتور وبعد les éléments caractéristiques. Donc الناتور هنا translation. Donc عندنا اما translation ولا rotation. كان les droites sont parallèles c'est une translation. كان هم 50 c'est une rotation. في الروتاسيون فما زوز انواع. روتاسيون في الترانزلاسيون حتى في الروتاسيون. خاطر وقت نقولوا دو droites parallèles اش معناها؟ معناها اما يكونوا confondus ولا strictement parallèles. هذه لازمك تعرفها. خاطر كيما supérieur ou égal معناها تنجم تكون strictement supérieur ou égal. Deux droites parallèles, cela signifie ou bien les deux droites sont confondues معناها ولا strictement parallèles. Si les deux droites sont confondues, c'est une translation de vecteur, c'est l'identité. Il y a une translation de vecteur nul. Quand les deux droites sont strictement parallèles, donc c'est une translation de vecteur non nul. Donc, في هذه تفرق. معناها بالنسبة للدلتا باراليل دلتا بريم، donc يلزمهم les deux droites يكونوا وقتاش تكون translation de vecteur nul وقت تكون les deux droites sont strictement parallèles. Strictement parallèles, أما نكتبها à toutes lettres. ولا نكتب l'intersection تاعهم c'est le vide dans le plan مش dans l'espace. Donc وقت نقول de droite l'intersection تاعهم c'est le vide dans le plan معناها sont strictement parallèles. وقتها S delta en S delta prime c'est une translation de vecteur non nul. باهي طلعت تو الناتور تو l'élément caractéristique كيفاش نطلع ال E نطلعه d'une manière très simple. فما une manière نستعمل كور وكال ان demi ou je sais pas quoi. Le cours يقول لك إذا les deux droites sont strictement parallèles, alors la composée S delta rond S delta prime, c'est la translation de vecteur E. Non nul, c'est une translation. Déterminer son vecteur. Pour déterminer son vecteur, عملية سهلة على الآخر. À l'aide des données, طلع un point et son image par S delta rond S delta prime. اش معناها؟ مثلا ناخذ A في الدوني بتاعي. نعمل لها symétrie orthogonale S delta prime. تعطي مثلا B. وبعد عملت البي par S delta تعطيني C. Donc le vecteur U باش يكون le vecteur AC. خاطر en fait TE de A باش يعطي C, cela signifie que U c'est AC. Donc هذه طريقة d'après les données de l'exercice كان هي متوفرة la méthode la plus simple pour déterminer donc le vecteur de la translation. في حالة الدلتا والدلتا prime sont confondus, bien sûr S delta rend elle-même, c'est l'identité du plan.
Donc, un des S delta rang S delta, c'est l'identité du plan d'une part, et d'autre part, la réciproque de S delta, c'est elle-même aussi. Ben, نجي توا في حالة الروتاسيون. في الروتاسيون donc الحاجة المعلومة اللي نعرفها lorsque delta inter delta prime c'est un point I, تعطيني une rotation. D'accord? Donc S delta rend S delta prime, تعطي une rotation de centre I et d'angle alpha. مشكلتي باش نطلع الالفا سهله برشا باش نطلع الالفا. ما هنا I, il suffit de choisir deux points. Donc هذه ال I, هذه الدلتا وهذه الدلتا بريم. Donc je choisis deux points، واحدة على موجودة bien sûr في الدوني نتاعي، واحدة موجودة على الدلتا بريم، واحدة على الدلتا مثلا هنا A وهنا B. شنو تولي؟ تولي S دلتا رون S دلتا بريم هي S دلتا قلنا AB IB رون S IA. نكتب هذه A بالكدا. Donc, العملية ولات سهل هي la rotation de centre I وتاخذ deux fois le vecteur هذايا donc IA donc IB في حالة bien sûr le plan orienté. Normalement ما يسألنا على l'angle كونش كي يبدا le plan orienté. Donc l'alpha نتاعنا باش تكون deux fois mesure نتاع l'angle orienté IA IB. عندنا un cas particulier lorsque delta perpendiculaire à delta prime وقتها في الحالة هذيا S delta rond S delta prime, c'est la symétrie centrale de centre I. بما أنها l'angle باش تكون pi sur 2 مضروبة fois 2 باش تعطي pi. D'une part, d'autre part, هي بيدها S delta prime rond S delta. Oui, Naurs. Bien sûr, la translation de vecteur nul هي l'identité. علاش يا ناورس؟ ما هو انت كي تعمل لا ترانزلاسيون دو فيكتور نول دو m égale à m prime، اش معناها؟ معناها le vecteur m prime égale au vecteur nul. Cela signifie que m prime égale à m. Donc l'application qui est au point m associée donc m, c'est l'identité du plan. C'est facile. باهي دونك هنا خدمنا على الكومبوزي نتاع دو سيمتري اورتوغونال. هذايا هو السيمتري معناها دو فاسون مبسطه على الكومبوزي. توا احنا باش نحاولوا نطبقوها في الاكزرسيس هذايا نشوفوا كيفاش يولي الكومبوزي نتاع دو سيمتري اورتوغونال حاجه سهله على الاخر. باهي سافا ولا فهمتوا الحكايه ولا ما فهمتوش؟ انا فهمتوا البتي ريزومي هذايا اللي عملته على الكومبوزي دو سيمتري اورتوغونال. Est-ce que clair pour tout le monde? علاش يا قصي شنو ما مشاش؟ قال لي تصرح انت وقت عندك الصراحه انت خاطر جي تو اكسبليكي. كان فما حاجه اعطيني اكتب لي سو فورم دون ريمارك شنو هي اللي ما فهمتوش يا قصي. اما لا هكا بالتروازو فهمتني معناها كل شيء ما مشيش. مي هي انا قلت لك انا مخ الهدره قلت لك انا ما قلتلكش ايزومتري قلت لك اس دلتا غون اس دلتا بريم معناها كومبوزي دو سيمتري اورتوغونال شنو تعطي. وبيان سور عطيتك المخ الهدره في الكور قلت ربي البروفيسور تاعك باش يعمل لك توت لي ديمونستراسيون ان شاء الله. بيان نمشيو ليكزرسيس تو نشوفوا في التطبيق. باهي نمشي ناخذ الفيجور هذايا هنا هذا عندنا ان كاري اكسيتيرا نحبوا نطلعوا اي جي رون اس ا دي. دونك لابليكاسيون اف هي اس اي جي رون اس ا دي هكا ولا اي جي والا دي. اش بيهم الاي جي والا دي يا جماعه؟ اش بيهم الاي جي والا دي؟ دونك الاي جي والا دي sont strictement parallèles. Donc كما نعمل l'intersection نتاعهم c'est vide ولا نكتب à toutes lettres sont strictement parallèles. اي
باش تكونوا معناها محسنين مضمنين قولوا دونك ستريكتومون باراليل باش تعطيكم اون ترانزاسيون دو فيكتور مالغري كي يبداو باراليل تعطي ترانزاسيون هي معناها مش مشكل اما ترانزاسيون تنجم تكون ايدونتيتي مش مشكل ستريكتومون باراليل دونك الاف سي اون ترانزاسيون حتى كان ما قلتوش قلتوا باراليل سافا باش ما نحبش نكون اكزاجيري شويه انا هاك فهمتوا انتم مخ الهدره دونك خلينا نكتب باراليل دونك اي جي parallèle à C, donc ça y est, l'implication, c'est une translation. Ben, je t'enlève le vecteur. Quand identifier l'isométrie, puis l'isométrie là. Donc, je t'enlève le vecteur. On a la nature. Donc, on a nature. La nature. Donc, je le vecteur. Qui m'a dit لكم هنا باش نطلع الفيكتور يلزمنا un point et son image. نجي الفيكتور في الفيجور هذايا باش نختار بوان باش نعملها ليماج نتاعها باغ اس ا دي دونك نبداو بالا دونك الا اسل بوان هي الا ليكستريميتي نتاع ولا دي دونك تعطي ا ولا خاطر ا دونك سي ان بوان دو لاكس بعد الا نعملها ليماج نتاعها باغ اس اي جي تعطي دونك الا تعطي اس اي جي تعطي بي دونك اش معناها معناها f de A et B, d'où E, le vecteur de cette translation, c'est AB. Ainsi, donc F, c'est la translation de vecteur AB. واضح العملية ولا مش واضح؟ Très bien. Donc, طلعنا sa nature. قلنا راهم EJ parallèle à C, donc F, c'est une translation. Pour déterminer le vecteur, il suffit de connaître un point et son image par F. اللي هي لا كومبوزي نتاع اس اي جي رون اس ا دي. ماك تعرفوا كيفاش تعملوا الكومبوزي كان ما فهمتوش الشيما هذايا نجموا تعملوا حاجه اخرى تعملوا اس اي جي رون اس ا دي دو ا اللي هي اس اي جي دو اس ا دي دو ا انسي دو سويت نلقاو لكن الشيما هذايا دونك يباس دون فاسون تري سامبل وحنا استعملناه في الكومبوزي نتاع الفونكسيون وتنجموا تستعملوه ا تو مومون. تو نمشيو للابليكاسيون الثانيه لا كومبوزي الثانيه قال لي ا دي اس ا دي رون اس اي جي كيف دونك ما سماهاش هنا لابليكاسيون هذيا ما يهمناش فيها دونك شوف نقولوا له اي جي كيف اي جي باراليل ا سي دونك تعطيني كو اس ا دي هنا on peut faire autrement علاش انا فما شكون يجاوب على السؤال هذايا خاطر السؤال هذايا فيه فازه اي قال لك اي ديتيرميني اس ا دي رون اس اي جي. وي يا رامز يعطيك الصحه يا دعاء. به هنا باش نجاوب على السؤال نتاع déterminer ولا reconnaître ولا identifier la transformation SAD rond SIJ اما نستعمل la même façon la même démarche اللي استعملته باش نطلع الاف ولا نستعمل تكنيك اخرى. نلاحظ تقلبوا هنا بيان سور بالنسبه لما قراوش الدرس نتاع ليزومتري يلزم نقول لهم على الحكايه هذه. شنو هي الحكايه هذه في الكومبوزي ساعه الكومبوزي دو دوز ايزومتري سي اون ايزومتري l'isométrie c'est une bijection et l'application réciproque f-1 c'est une bijection. فما في الكومبوزي وقت نعمل الريسيبروك نتاع الكومبوزي باش نعمل f رون g moins 1 تولي g moins 1 rond f moins 1. هذه c'est une propriété d'une part. D'autre part le réciproque نتاع une symétrie orthogonale هي بيدها donc la symétrie orthogonale de même axe. Donc هنا كي نجي للf نعملوا f moins 1 معناها باش نعمل SIJ rond SAD moins 1. D'après cette propriété de courbe, je dois aller SAD moins 1 rond SIJ
moins 1. Or, la réciproque d'une symétrie orthogonale d'axe delta, c'est la symétrie orthogonale d'axe delta, c'est-à-dire un f يكون SAD rond S et J. Et puisque f-1, c'est la translation de vecteur AB, donc كتاب عندك une translation de vecteur U, sa réciproque هي la translation de vecteur moins G. وهنا واضحة بالنسبة للريسيبروك خاطر M تعطي M' par la translation, c'est-à-dire M' égale à E. Le réciproque est l'axe M' تعطي M, c'est-à-dire M' égale à E signifie que M' égale à moins E. Donc la réciproque de la translation de vecteur E, c'est la translation de vecteur moins E. Donc, c'est-à-dire, c'est la réciproque de la translation de vecteur AB, c'est-à-dire la translation de vecteur BA. وخدمناها méthode avec la réciproque. كنا نجمو نخدموها avec la même méthode اللي عملناها من الأول نلقاو le même résultat. Est-ce que c'est clair? Bien. ممتاز. نمشيو توا deuxième question, identifier la nouvelle application G. Donc, je نعاود ناخذ الفيجور قدامي. Deuxième question. Il propose l'application ou la transformation G. Il y a S au I, je crois, composé avec DB. Donc DB. B. Donc l'OI هي هذه والDB هي هذه. باهي يا سيدي كيفاش نعمل هنا باش نجاوب عليها بطريقة سهلة على الآخر. أول حاجة نلاحظ que ces deux droites sont 50 en haut. باهي هذه la première remarque. نجم الDB نبدلها مش نبدل دروات باش نبدل جوست الاسم نتاعها c'est-à-dire هي passe par les points B et O et D. Donc الاسم نتاعها اما لا droite BD ولا لا droite BO ولا لا droite OD ولا اللي هو. Donc DB نبدلها ب2 points de la droite فيهم الO, peu importe ce point, le deuxième point. Donc هذه شوف تولي اسهل العملية, تولي OI composé avec DB مثلا نكتبها OB. الدي بي نجم كما قلت لكم نبدلها بأو بي ولا أو دي ولا بي دي ولا اللي هو ما يهمنيش في اللوردر دي بوان. علاش؟ خاطر أول حاجة عندهم ان بوان كومان واضحة هي أو. هنا جنديك كو أو إي انتر أو بي c'est le singleton O, c'est-à-dire les deux droites sont 50 en haut. معناها هذه c'est une rotation de centre O. باهي لونغل نتاعها مادام كتبتها او اي او بي سهلت. اونتر بارونتيز نجمو تبدلو اذا هي بي او تردها او بي خاطر في الدروات ما عنديش لوردر دي بوان ماهوش ان فيكتور هو سي اون دروات تكتبها او بي ولا بي او. هي كان جات مكتوبه مثلا بي او تنجم تردها او بي. دونك شوف تولي باش تولي دو فوا لو فيكتور او بي هنا وهنا لو فيكتور او اي. هنا تحط هذا لو فيكتور هذا وتحط هذا تجي تحسب او بي او OI. Donc OB, OI. Donc OB, OI, l'orientation TO donc dans le sens négatif et fait un angle de pi moins pi sur 4. Donc la draba fois 2, donc tu vois la rotation de centre O et d'angle moins pi sur le. Et ça y est, donc G, c'est la rotation de centre O et d'angle moins pi sur le. Est-ce que c'est clair?
Bien. Troisième partie. Troisième partie, on note K, le milieu du segment BC, soit phi, donc كيف الفيجور نعرفش الكا هنا موجود ولا مش موجود donc troisième partie باش يزيدنا بوان أخرى اللي هي K BC donc هنا باش ناخدو K هو الميليو نتاع BC وعطانا une isométrie puisque composé de l'isométrie c'est une isométrie اللي هي phi phi هي la translation de vecteur AB composé avec la symétrie orthogonale d'axe AC. Ben, allez, Sidi. Sidi, pour reconnaître la nature et les éléments caractéristiques de cette transformation, on a trois questions. Question قال identifier في معناها الكيستيون A و B عاوني به كيفاش الحكايه قلنا بكري في الكلاسيفيكاسيون تاع ليزومتري اللي ما عندهمش بوان انفاريون اللي هما اما تكون ترانزلاسيون ولا سيمتري غليسانت السيمتري غليسانت هي composée d'une translation de vecteur E et une symétrie orthogonale d'axe delta tel que E dirige E معناها انا هنا كان ال AB parallèle à AC وفات الحكايه راهي c'est une symétrie glissante d'axe AC de vecteur AB لكن هنا الAB والAC ما همش باراليل دونك الAB والAC 150 هنا دونك ما نجمش نحكم عليها شكون هذه دونك هذه ما نجمش نحكم عليها شكون بالاخص في الدرس الجيومتري في الدرس نتاع ديبلاسمون على الاقل نحكم عليها اللي هي سي ان انتي ديبلاسمون في انتي ديبلاسمون عندنا دي زوتي اخرين دونك نجموا نحكم عليها اش نجم تكون باهي نمشيو نتبعوا الاسئله نتاعنا نمشيو نتبعوا الاسئله نتاعنا السؤال الاولاني قال vérifier que SAC rend SIK égale à la translation de vecteur BO حسب رايكم كيفاش نجاوبوا على السؤال هذا شكون يعطيني AC rond SIK خاطر هنا راهو بعد تشوف خاطر كل واحد باش يتعلم دي تكنيك وكل واحد باش يجاوب بالتكنيك نتاعو وانتوما بيان سور احرار باش تستعملوا التكنيك اللي تحبوا عليها معناها اللي فاهمينها ولا مستوعبينها بالنسبه لي انا personnellement هنا pour vérifier donc cette égalité il suffit par exemple de montrer que les deux droites de vérifier que les deux droites AC et K sont strictement parallèles d'une part et l'image de B par O par la composée SAC rond SIK مثلا mais donc هنا شو نعمل معناها باش نقولوا AC parallèle à IK donc ceci enfin plusieurs manières de montrer ça alors enfin, plusieurs manières انتوما كان باش تعاودوا تنجموا تخدموا avec une autre méthode donc هنا donc AC parallèle à IK donc هذه SAC rend SIK donc c'est une translation mais quand pas ma méthode أخرى coïncide en 3 points non alignés pas avoir plusieurs méthodes mais c'est une translation d'une part توا نعمل l'image de B لازم نلقاو أنا l'image de B لازم نلقاو par هذا donc ناخذ ال B نعملو l'image نتاعو par SIK donc هذايا IK وهذايا ال B donc l'image نتاعو باش يكون جماعة بون نيسيسيت فهمتني شويه حكايه باش تحكيها اما في الباك جات كيسيون كيما هكا اللي كتب فسر واللي ما فسرش خلينا نفس النوت اما انا ننصحكم تفسروا تعرفوش على البلاء اي دونك ليماج دو بي سي او باش نفسر انا شنو يلزمني نقول باش نقول كو الاي والاو اي بي كا او سي ان كاري باغ اكزومبل داكور il suffit de montrer que c'est un carré بعد ما وريتي هو او باش نعمل l'image de O par SAC bien sûr الأو موجود على الAC باش يقعد O ça y est
Donc, SAC rond SIK, c'est une translation de vecteur SAC rond SIK. 2B, c'est O, d'où, et H, c'est une translation, d'où, donc SAC rond SIK, c'est la translation de vecteur BO. فهمتوا الحكايه ما فهمتوهاش؟ معناها موافقيني ولا مش موافقيني كيفاش جاوبت على السؤال هذا؟ لا مش لازم يا الياس باش تخدم، لا مش لازم، ما اعطيتك الميثود لا ميثود لا بلو سامبل باش تجاوب. لا مش لازم، ما حد شيء لازمك بحد شيء. اي لا مش لازم، فماش حاجه لازمه. اي فما بليزيور ميثود، اي فما برشا بليزيور ميثود. انا سي هو دايوغ حتى في الكيسيون سي فيريفي كو، معناها واضح بالنسبه للسؤال انا فيريفي كو، ديما فيريفي كو معناها يلطف، هي فيريفي سي مونطري، راه فيريفي في حد ذاتها في الكيسيون هي مونطري بروفي. مي وقت يقول فيريفي كانها باش يعطيك كانها نفسيا راك باش تستعمل ميثود بسيطه، tu vas vérifier, c'est pas la peine de compliquer la vie. حاول ديما donc d'utiliser donc un moyen plus simple. معناها ديما السؤال اللي يوحي مش كيما ديمونطري ولا بروفي ولا مونطري ولا فيريفي، دونك فما فرق بين السؤال. بلقيس شبيك بلقيس؟ لا تنجم تجستيفي نورس، تجستيفي نورس معناها اسي خاطر احنا مش نكتبوا راهو هنا الغايه نتاعنا مش نكتبوا احنا شيء الاشكاليه هنا. توانا احنا كي نخدموا في الاكزرسيس هذا البروبليم نتاعنا سو ني با ان اكزرسيس دو سانتيز باش نتاع دوفوار، احنا مشكلتنا باش نفهموا شويه ليزومتري. دونك فما ان ديتاي مثلا نخليوه دونك في كي يبدا في اكزرسيس اخر دونك تخدموا. فما ديتاي باش نوريكو اسي اي كا باراليل، مش باش نخرج على الموضوع هنا. فهمتوني؟ فما حاجات مثلا كما قلت لكم هذيك يلزمك توري ان كاري، والاخر يلزمك توريهم اللي هو باراليل، تستعمل تاليس ولا اللي هو هذاك بيان سور ما تخلي حد شيء او هازار، دونك تخدم على روحك، تبروف كل شيء، تعمل له ديمونستراسيون تاعو. فهمتوني؟ في اكزرسيس تنشوفوا بعد في ان اكزرسيس دو سانتيز شنو يلزمنا نعملوا شنو ما يلزمناش. احنا نورمالمون يلزمنا نعملوا جوستيفيكاسيون الكل. بون حتى كان مثلا باش نوري فما مش لازم ندخل في ديتاي بالاخص كي يبدا الكيسيون ما يتحملش كيما الاكزرسيس، معناها في برشا اسئله و نستيم كو لا كيسيون على البارام تاعو، دونك يسوفي باش نفسر باش نعطيه اون ايدي، راني هاني فسرت لك ما تدخلوش في الديتاي معناها. بيان بعد هذيك في التقنيات كيفاش نجاوبوا على الاكزرسيس، دونك هذيك يلزمها حكايه اخرى. Question B. Déduire que phi rond SIK égale à la translation de vecteur AO. Bien. Donc, on a un défi rond SIK. يلزمني نلقاها T la translation de vecteur AO. هكا ولا؟ Donc, عندنا la translation de vecteur AB rond SAC rond SIK. والاس ا سي رون اس اي كا هي لا ترانزلاسيون اللي لقيناها تو تالور، معناها قال لي فيريفي، دونك اللي هي هذه. دونك سيتادير لا ترانزلاسيون ا بي رون لا ترانزلاسيون دو فيكتور بي او. وحنا عندنا دونك اون بروبريتي كي تبدا تي او رون تي في هي لا ترانزلاسيون دو فيكتور او بلس في.
c'est-à-dire باش نعمل la somme des vecteurs AB plus BO, c'est-à-dire la translation de vecteur AO. Et le problème est résolu. جاوبنا على السؤال. Bien. Donc, عندنا phi rond SIK égale la translation de vecteur AO. خلي identifier phi. خليكم الكلمة اللي مكتوبة. C'est donc qu'est-ce qu'on a trouvé? On a trouvé que phi هي S phi rond S et K rond égale la translation de vecteur de AO. Comment on va identifier AO هو هذا والإيكا هو هذا. دونك أول حاجة نحب نطلع فيه دونك نضرب واش نعمل ما هو الكومبوزي معناها اس دلتا رون اس دلتا تعطي ليدونتيتي دو بلان. دونك شو نعمل في رون اس اي كا ونضربها بار اس اي كا من هنا. C'est une multiplication, c'est composé. كي نضرب هذيك دونك على اليمين معناها تي ا او هنا باش نضربها على اليمين بار اي كا. دونك لا ترانزلاسيون du vecteur AO composé avec SIK. Donc, là, on a une simplification. Donc, SIK rend SIK, c'est l'identité. Phi rend l'identité. On a l'identité, il faut le composer qu'il y en a un, fait une multiplication. On a, je te rate phi. Donc, phi égale la translation de vecteur AO composé avec la symétrie orthogonale d'axe IK. On remarque que AO ou IK sont parallèles. Ça y est, c'est fini. Il y a des translations composées avec une symétrie orthogonale. Avec le vecteur qui de la translation dirige l'axe, c'est-à-dire voilà, c'est parallèle, qui est défini par deux points, on se permet de dire parallèle, de droite. Donc, phi, c'est une symétrie glissante de vecteurs AO et d'axe IK. AO IK تقصد sens ولا الواحد؟ دعاء on applique Q-1. كيف on applique ولا نضرب باغ كا ولا عندك بروبريتي تنجم تطبقها ديريكتومون. انا بطريقه اسهل دونك نضرب باش نتخلصها نضربها من اليمين كان جات هي على اليسار نضربها على اليسار. سي اون فاسون تري سامبل باش تفهم باش ما تحفظش لي فورمول كيكا بالك شي غلطوك. دونك تضرب جو ملتيبلي هنا سو سامبليفي اس اي 40 اس اي كا سو سامبليفي تقول لك فيه انسي دو سويت. الياس ما فهمتكش معناها ما عندهمش نفس الديريكسيون ينجموا نستنتجوا طول ولا لا؟ لا ما نجموش يا الياس ما عنديش élément de cours. اذا عندك translation de vecteur U rond S delta avec le U ولا معناها droite support نتاع U والاكس sans معناها 50 de droite 50 je peux rien conclure. خاطر تنجم عندك دو كا معناها ما تكون لك سيمتري اورتوغونال ولا سيمتري غليسون. اللهم طلع لها بوان فاريون. مثلا عندها ان بوان فاريون هي تي او رون اس دلتا وطلع لها ان بوان فاريون وقتها ولات سي اون سيمتري اورتوغونال. وهذه باش وقتاش نعرفها في لانتي ديبلاسمون. بالنسبه لليزومتري ما نجمش نستعملها البروبريتي هذه. في الليزومتري لازم نديكومبوزيها
c'est la décomposition. هذه مثلا اللي عملناه توا s'appelle décomposition اما ما تعملوش وحدك معناها c'est guidé par des questions. Ce qu'on appelle la décomposition اللي وصلنا كتبنا فيه qui s'écrit sous forme d'une translation avec une symétrie orthogonale dont le vecteur de la translation donc dirige la droite de l'axe, c'est fini. Donc phi c'est une symétrie donc glissante. وانا هنا في الاكزرسيس هذا عطيت دو كام يعني راك تشوفوا انا عطيت الكام تاع باش تطلع سيمتري غليسونت وفما كام باش تطلع سيمتري اورتوغونال معناها فما دو كا بوسيبل باش نكملوها في الكاتريام كيستيون. بون في الكاتريام كيستيون دونك كيما قلت لكم انا عطيت هنا لي دو كا معناها واحده باش تطلع سيمتري اورتوغونال والاخرى باش تطلع سيمتري غليسونت. دونك ما نجم je peux pas conclure directement donc je dois suivre les questions de l'exercice. ونورمالمون l'exercice تاع ليفالواسيون تاع التقييم اللي يجيو في الدوفوار ولا يجيو في الباك ما يعطيكش هكاك ابليكاسيون ويقول لك فهمت يخدم على روحك وحل الحرب والقاها، لا يعطيك دونك يبدا guider pour trouver donc le résultat cherché. Donc, quatrièmement, Tana S, c'est la translation de vecteur AB composée avec la symétrie orthogonale d'axe IJ. Kif kif, on a l'AB, on a l'IJ. Donc, on a 150. Bon, perpendiculaire, mais niche, 150. Donc, je ne peux pas conclure. Où je peux conclure qu'il y a le vecteur de translation dirige à droite. Ça y est, c'est fini. بالنسبة لي هنا في السؤال هذايا أول حاجة قال لي ديتيرميني S de B et S de C. دونك باش نطلع الاس دو بي دونك باش نعمل سيمتري يجي نتاع البي باش يعطيني ا وبعد لا ترانزلاسيون ا بي دونك اون فوا ا في البي. اش معناها؟ دونك سيسي امبليك كو اس دو بي سي بي. باهي قال لي ليماج دو سي دونك كيف سي نعمل لها ليماج نتاعها باغ لا سيمتري اورتوغونال اي جي سي باش تعطي دي. بعد نعملها par la translation de vecteur AB. بما انه الفيكتور AB هو بيدو DC donc تعطيني l'image CC. Donc ceci تعطي S2 CC CC. Alors, بعد قال لي identifier S. Donc هاي شنو باش نعملوا هنا؟ question donc جاوبنا question A. شكون يعاوني في question B؟ خلينا نحوصلوا به. باهي يا ايمان. Fixe deux points différents, ok. C'est une isométrie, ok. Je comprends que les différentes identités. دعاء أي دعاء دعاء حليت لك اوكي مرحبا يا دعاء. باهي مسيو قلت اس دو بي égale à b ou s de c égale à c. Alors s est l'identité du plan ou la symétrie orthogonale d'axe BC. باهي وخذيت مسيو البوان او عملت لها معناتها ليماج اي ليماج نتاعها وبينت انه ماهيش ديفيرون دو او دونك اس سيمتري اورتوغونال. مش استعملت الفيكتور خاطر اي الاو معناها باش تخترع بوان اخرى سيرتينمون خاطر مش موجوده ليماج دو مسيو ليماج دو او هي او خاطر في معناتها من الاول مش بالكل معناتها اس اي جي دو او هي او وقلت ترانزلاسيون دو فيكتور ا بي دو او ما نجمش يكون او خاطر ا بي ديفيرون دو فيكتور نول. اي تمام باهي يعطيك الصح اوكي باهي معناها كانك عملت هكا ابسورد صغير يعني. اي باهي ممتاز جدا باهي واضح
مالغري هنا دونك نعيب على الكيستيون اكزيس هذا حقه يعطينا اون اوتر انديكاسيون ما يخليها اوفيرت الكيستيون كيفاش نوري هي ديفيرون ديدونتيتي. باهي دعاء اول حاجه دونك انت تنجم في الريزونمون تاعك اول حاجه مادام هي فما دو كا تبدا اللي هي توري اللي هي ماهيش ديدونتيتي مثلا. فهمت. شفت لا مش معناها اللي عملته غلط. اي تنجم معناها انت ديريكتومون بعد نقول صحيح باش ما تقعدش تعمل هكاك تحضر من الاول هي ماهيش هي ديفيرون ديدونتيتي باش بعد تعمل كونكلوزيون تو. اي فهمت ماشي. اي معناها انت عملت ديمارش في مخك واضح كذا فما دو كا وهي واضحه دونك ماهيش ايدونتيتي دونك يلزمني نبينها مش ايدونتيتي باش بعد نخدم. دونك هذاك علاش باش نبدا هي مش ايدونتيتي. انت عملت اس دو او هكا ولا؟ اي اس دو معناتها بديت تمشي بالابليكاسيون تاع معناها اس دو او هي باش تطلع لا ترانزلاسيون دو فيكتور ا بي دو او اللي هي ديفيرون دو او car سهله يعطيك الصحه car donc ال AB différent du vecteur nul d'où S est différente de l'identité de plan. خارق العاده. توا كيفاش باش جو كونكلو باش تقول له S c'est une isométrie ما تنساهاش S est différente de l'identité du plan donc S fixe deux points B ou C déjà ديسان دونك علاش بتذكرهم بي و سي باش تعطي فرد المره لاكس والناتور ديسان بي اي سي دونك هذوما امبليك كو اس سي لا سيمتري اورتوغونال داكس بي سي. يعطيك الصحه سي سا عايشكم سي ميرسي ممتاز جدا. فما بليزيور فاسون باش توريها اللي هي مش ليدونتيتي. هذه اسهل فاسون اللي قلت لنا عليها دعاء خاطر نجم زاد نخدم بالريزونمون تاع دعاء ونقول راهي هي اما ليدونتيتي ولا سيمتري اورتوغونال. جو سوبوز هي ليدونتيتي معناها باش نخدم باغ لابسورد اما نخدم بالاو نقول لابسورد دونك سندرا شنو ولا نجم نقول لا ترانسلاسيون هذيك غون سيمتري اورتوغونال باش تكون ليدونتيتي signifie que la symétrie orthogonale باش تكون translation de vecteur nul non nul. C'est absurde خاطر واحدة عندها point variant والأخرى ما عندهاش point variant. معناها زاد هذه c'est une autre méthode. لكن الميثود اللي قلت لنا عليها دعاء هي la plus simple et la plus claire. Donc انتوما كي تجي تخدموا في l'isométrie c'est une opportunité باش تعلمكم الريزونمون ماتيماتيك يعني فيها ريزونمون كبيره برشا دونك تعلمكم وتشيخوا. فما شكون يشيخ بالريزونمون فما شكون ما يشيخش. اللي ما يشيخش بالريزونمون وما يحبش الريزونمون يستنى ديبلاسمون مش مشكل حتى اني ربي ينوب عليه واللي يحبه خاطر مات من غير ريزونمون ما تسميش مات. دونك يلزم شويه ريزونمون اذا مش برشا باش ما نخوفكمش وما نرهبكمش ميساج يبداو بشويه. ودرس ايزومتري عندك زوج دروس فيه ريزونمون هو لاغيتميتيك بالنسبه تاع مناول والايزومتري نتاع الصناعه الكل دونك سي دو كالكول اكسيتيرا.